حقارت دی نظر نال ݙیکھدی ہے، گھٹیا نظر نال ݙیکھدی ہے۔ مگر نگاہ مصطفیٰ کوں تاں پچھو کہ علماء دی قدر کیا ہے۔ حضور فرمیندن، سادات تے میری پشت تے میری کنڈ کولوں پیدا تھئے نا، علماء مصطفیٰ دے سینے کولوں پیدا تھئے۔ کیا بات ہے۔ تے اگر ذوق وچ ٻیٹھے ہو تے شاہ صاحب نال ٻیٹھے، میں انہاں کوں ڈبل ویل ݙیساں۔ کیویں نا سئیں؟ جیڑھا کنڈ دا فیضی ہووے تے سینے دا فیضی ہووے۔ کیا بات۔ حضور دی پشت دا فیض وی ہووے، آل نبی وی ہووے تے اہل علم وی ہووے۔ کیا بات، کیا بات۔ خدا دی یہ دولت بڑی چیز ہے، محمد کی محبت بڑی چیز ہے۔ اے کیوں اپݨے ٻیٹھے ہو؟ اچھا، جاڳدے ٻیٹھے ہو کہ سو ڳئے ہو؟ اے کیوں اساں محفلاں بݨاندے ہیں؟ اس لذت واسطے۔ کیا بات ہے۔ دل دی ٹھنڈک واسطے، روحانی سکون واسطے۔ جیڑھی لذت تے سکون مصطفیٰ دے ذکر وچ ہے نا۔ ساݙے پنجاب دے مولانا صاحب ہن تے معظم ہوندا سی، استاد جی مینوں ٹائم ݙیو، میں اپݨے چک تے تقریر کرانی ہے میلاد۔ فرمایا پتر میں 100 روپے لیساں۔ استاد جی اے تاں بہت ہی زیادہ ہے۔ فرمایا پھر اتھوں کسے نوں سݙ لے، میلاد کرا لے۔ استاد جی مزہ نہیں آوندا، چس نہیں۔ فرمایا اس چس دا 100 روپے لیساں۔ اس چس دا، اس لذت واسطے، اس سکون واسطے۔ کیا ہے؟ کسے نے پچھیا پروانے توں، تیکوں کیڑھی پئے ڳئی ہے؟ نہ اپݨی جان ݙیندا ہے، نہ پر ݙیندا ہے، روشنی تے مر ویندا ہے، سڑ ویندا ہے۔ اچھا، عجیب پروانے دی محبت دی کہانی بھی عجیب ہے۔ بلب دیا روشنی ہووے نا تے پروانہ آ کے اتے سڑدا ہے۔ کدیں دی آواز بھی سݨی ہے؟ چیں چاں، کوئی آواز نہیں۔ اے مرغ سحر عشق دے پروانہ کیا ہو، کاراں کے سوختہ آواز نیامت۔ سڑ ڳئے، سڑ ڳئے، جل ڳئے، پر سڑ ڳئے، مگر آواز۔ عشق وچ ہے جی۔ اتھاں لاغرض ہا او شکاری میݙا، اڑ تے ڳاری وساری تے ویندا۔ آواز نہیں آئی۔ سیدنا حضرت زکریا علیہ السلام مجھے حضرت کے لے درخت کٹیندا ڳیا تے جسم بھی ݙو حصے، جسم دے ݙو حصے ہو ڳئے، مگر مجال ہے جو حضرت زکریا آہ کر۔ کیا بات ہے۔ ہائے نہیں کیتی۔ عشق اچ اے ڳل کوئی نہیں، ٻولو تو سہی نا۔ کوئی شرط ہی کوئی نہیں۔ حضرت ابوبکر صدیق کوں سپ ݙنگ مریندا رہ ڳئے۔ کلی ہلی آئی، ایڑی ہلی آئی، لت ہلی آئی، زہر اثر کر ڳئی ہے۔ اکھیں چوں آنسو تے اتھرو آ ڳئے۔ ما یبکیک، کئیں روائے تیکوں؟ کیوں پیا روندا ہے؟ ہالی رووݨ دا موقع کوئی ہے؟ عمر کنوں علیحدہ گھن ڳئے، علی کنوں علیحدہ گھن ڳئے، شرکت تے خیر سنگت کوئی کائنی۔ تیری نگاہ تکݨ وچ کوئی ہور شریک، عشق دی معراج ہے اڄ تیری، کہ سوا تیری نگاہ دے چہرہ مصطفیٰ یا خدا تکدا یا توں تکدا ہے۔ خالق رووݨ دی گنجائش رہ ڳئی ہے۔ قد رزقت یا رسول اللہ، حضور ٹنگیج ڳیا۔ پر میں ٹنگیج نہیں ڳیا، پیر ہوراں کاج رنگیج ڳیا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ سبحان اللہ۔ کیا بات۔ رنگیج۔ مسلماناں دی غذا ہی ذکر رسول ہے۔ سبحان اللہ۔ بغیر اس کے گزارا ہے؟ تھی سکدا ہے کسے دا؟ حالے کجھ سر ہلن تے کوئی حالی نہیں ہلے۔ یا تاں آواز سپیکر دی تھوڑی ہے، تہاݙے کن مبارک دا سمع مبارک میری آواز نہیں پہنچدی پئی، یا کہ پہنچی ہے تاں تہانوں سمجھ نہیں آئی۔ تو ہݨ ہے بھئی۔ یا امام صاحب نے تہاکوں ٻولݨ دی عادت نہیں سکھائی۔ چپ کر تے لڳے رہندے، تساں چپ کر ٻیٹھے رہندے ہو۔ مولوی صاحب اکھاں مار کے تقریر شروع کیتی، سارے اٹھ کے چلے ڳئے۔ اکو بندہ ٻیٹھا رہیا۔ میں کہا، بابا جی تیری مہربانی، سارے چلے ڳئے، توں ٻیٹھا رہیا ہیں۔ تیری بڑی، میں کہا، پتر میری ہے میز تے کرسی میری، میں تاں ٻیٹھا رہیا۔ اس لحاظ نال نہ ٻیٹھو، محبت نال ٻیٹھو۔ ذکر رسول دے بغیر اوئے نہ جیوندیاں گزارے نہ مویاں گزارے مصطفیٰ دے بغیر۔ ݙسو، مرݨ ویلے، مرݨ دی منزل رکھ کے قبر، حشر، عالم برزخ، پل صراط اور میزان، یہ سارا سفر، سارا سفر کوئی مقام دا ݙسو جتھاں نبی دے بغیر سر ویندے۔ نبی دے بغیر گزارا نہیں۔ ساری زندگی پڑھدا ہے، لا الہ الا اللہ، لا الہ، اڳے محمد رسول اللہ نہیں پڑھیا۔ کم خراب ہے۔ مر ڳیا تو خاتمہ خراب ہے۔ جب تک محمد رسول اللہ رسالت دا اقرار تے قبر دے وچ بغیر نبی دے تے تاجدار بریلی شریف۔ سبحان اللہ۔ کیا بات۔ یہ لاہور سے گزرے۔ یعنی وہ تاجدار بریلوی، فاضل بریلوی، مجدد بریلوی، مجدد دین و ملت، سنیاں دی جان تے پہچان، شاہ احمد رضا خان بریلوی۔ ساݙا دے بغیر گزارا۔ کوئی مولوی آہدا سب بریلوی کوئی نہیں، میں کیوں تے دعا چمک گئی نا، دکان اس واسطے کوئی نہیں۔ اڈا بݨ ڳیا ہے۔ ٻولو تو کم بݨ ڳیا نا۔ سارا چھڈیا تھا، حال بݨا، منہ کے دے۔ اعلیٰ حضرت، اعلیٰ حضرت۔ کسے دی ضرورت ہݨ کوئی نہیں تینوں۔ اچھا، انج کر نا، پھر پیر ہے نا، آکھ نا، جیڑھا بریلوی میرا مرید ہی نہ مینوں نذرانے دیوے، نہ مینوں ہدیے دے۔ ٻولو تے بھائی۔ 50 سال بعد آستانے دا پتہ لڳ ڳیا۔ نذرانے دیوݨ والے بریلوی ہوون تاں کوئی ڳل نہیں، ٻولو تے سہی نا۔ ٻیٹھے ہو، ٹر ڳئے ہو؟ کتے ہور جگہ ٻیٹھے ہو؟ گھراں گھراں ٻیٹھے ہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت، سرکار کی آمد، مکی کی آمد۔ او جتھاں اساں مقرر سے، اساں تاں مقرر صدیق ہی آئے۔ ایں واسطے تہاکوں ٻلواوݨا ہی چاہیدا ہے۔ کیا بات۔ فن کتابت دا حصہ بھی تو سب کول اسی ݙتا ہے۔ او جیڑھا تدریس توں ہٹ تے ہوندا ہے۔ اے اللہ دی عنایت ہے، ہر مدرس خطیب نہیں ہوندا۔ اللہ دی عنایت ہے۔ غزالی زمان دے قدماں دا صدقہ ہے۔ انہاں دے جوڑے چکے، انہاں کوں مٹھیاں بھریاں، سفر حضر رہے ہیں۔ اگر سلیمان دے راہݨ والا ہدہد شعور رکھدا ہے، خط لے وی جاندا تے واپس اطلاع وی۔ تے نبی دی سواری یعفور اچ شعور آ سڳدا ہے؟ ابراہیم علیہ السلام دے قدماں دے پتھراں وچ، قدماں والے پتھر وچ شعور آ سڳدا ہے؟ ضرورت ہووے تے اچا ہو جاوے، ضرورت ہووے تے نیواں ہو ونڄے۔ او نبی دے قدماں دے وچ پتھر لڳے، اونوں شعور آ جاندا ہے۔ تے مصطفیٰ دی نسبت۔ اعلیٰ حضرت فرمایا، قبر میں سرکار آئے تو قدموں پر گروں۔ قبر میں سرکار آئے تو قدموں پر گروں، فرشتے مجھ کو اٹھائیں تو ان سے یوں کہوں، پائے ناز سے اے فرشتو، اب میں کیوں اٹھوں، کہ مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے۔ جیڑھا سگریٹ پیندا ہے نا بندہ، سگریٹ جے تک نہ پیے سکون آندے؟ نسوار والے کوں بغیر نسوار دے نہیں آندا۔ چاہ والے کوں بغیر، ہاں جی، حالے ستا پئے تے بے بے جیڑھا چاہ نہ بݨا کے ݙے تے سکون نہیں آندا۔ 4 روپے دی چاہ دی پیالی پہنچدی ہے، ہاں جی، اے بدت لڳ جاندی ہے نا جی، عادت پئے جاندی ہے نا کوئی نہ کوئی۔ تے اساݙے ڳلے کوں وی سانگ دی عادت پئے ڳئی ہے۔ تہاݙی وی کمال ہے، ٻولو تے بھائی۔ کمال ہے۔ بہرحال، امید ہے آئندہ ایہو جہی غلطی نہیں ہونی۔ چلو، میں نہ ہوواں، کسے دا بھلا نہ کر کے جاواں۔ او بابا بے شک نہیں اپݨا امب دا ٻوٹا، انہاں کمر جھکی ہوئی تے ہتھ کمر تے لڳے۔ او بابا کی پیا کردا ہے؟ میں کہیا امب پیا ٻوٹا لانا۔ او آکھے تے کھاسیں سہی، عمر تے ݙیکھ۔ او آکھے پتر، پہلے لوگ لا ڳئے، اوہدا پھل اسی کھادے، اسی لا کے جاندے ݙوجھے کھا ڳئے۔ اے ہوندا ہے۔ ساݙا نبی دے بغیر کیوں؟ اس واسطے کہ ساکوں نبی پاک صاحب لولاک تے ذکر نال محبت تے پیار ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات۔ اگر نبی پاک دے ذکر نال پیار نہ ہوندا تے اڄ ساݙی محفل نہ سجدی۔ ساݙا نبی دے بغیر ذکر دے، ساݙا پیار مودت والا ہے، محبت والا نہیں۔ محبت والا پیار او ہے، مطلوب، معشوق، محبوب مل جاوے تے خوش ہے، نہ ملے تے تاں وی زندگی دا گاݙا ریڑھی رکھدا ہے، سرکل چلدا پیا ہے، گزارا ہوندا پیا ہے۔ جیویں مینڈک تے ڈڈو ہے، پاݨی دا عاشق ہے، کچھو کما ہے، پاݨی وچ بڑا خوش ہوندا ہے۔ اگر پاݨی مل ونڄے تاں بڑا خوش ہے، نہ ملے تاں کسے گیلی زمین تے جناب تر زمین تے وی گزارا۔ تے مچھلی کوں پاݨی نال محبت، پیار، مودت والا، بغیر پاݨی دے گزارا۔ اگر توں مچھلی کوں ٻاہر کڈھے آئی، اوندے ٻیرے پکا کے، بھن کے، تل کے کھا ڳئے، 3 گھنٹے گزر ڳئن، 2.5 گھنٹے گزر ڳئن، معدے وچ تحلیل ہو ڳئی ہے، اوندا تشخص تے اوندا وجود باقی نہیں رہیا، نام و نشان ختم تھی ڳئے۔ ٹھیک 2 گھنٹے بعد اندروں آہدی اے، اللہ دے بندیا، میکوں مکا تاں چھݙیا ای، میکوں ختم تاں کر چھوڑیا ای، مگر میرا محبوب پاݨی آہی، مہربانی کر، اوندے بغیر میری نہیں نبھدی، ہک گلاس تے پلا ݙے۔ مچھلی مرݨ تے فنا ہووݨ دے بعد اپݨے محبوب دے وصال تے متقاضی ہے، تقاضا کردی ہے کہ مینوں یار ملاؤ۔ اوئے اسی مر جائیے تے ساݙی کل کھانی تے محمد دا دیدار۔ بھائی بیٹھے، بھائی بیٹھے۔ یہ موقع بندے سامنے چاہیے۔ عشق ہووی تاں باز چھڑا نہ تاں کر وی پر معافی۔ بن عشقی ہاں باز پائے الٹی لاف۔ بغیر نبی تے گزارا نہیں۔ تے میں پھر سجی پئی ساݙی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہیں جی؟ بغیر نبی تے ساݙا گزارا نہیں۔ اچھا، گزارا کسے دا وی نہیں ہو۔ چلے اپݨے تے بھاویں پرائے۔ کیا بات ہے۔ نبی دے بغیر منݨ تے بھاویں نہ منݨ، اے علیحدہ ڳل ہے۔ مگر نبی دے بغیر گزارا مخالف دا وی نہیں ہوݨا۔ جب تک محمد رسول اللہ پڑھے خاتمہ بالخیر۔ محمد کے در کو چھوڑ کر جانے والو، یہیں لوٹ کر تم کو آنا پڑے گا۔ اگر چاہتے ہو خدا تک رسائی، نبی کو وسیلہ بنانا پڑے گا۔ محمد کے در کو صنم کہنے والو، نہ کیوں تم پہ نازل ہو قہر الٰہی؟ یہ سن لو کہ تکمیل سجدہ کی خاطر اسی در پہ سر کو جھکانا پڑے گا۔ کیا بات۔ قسم ہے رسول خدا کے خدا کی کہ صبح سعادت قریب آ گئی ہے، کہ سب نجدیوں کو میرے ساتھ مل کر رسالت کا نعرہ لگانا پڑے گا۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ ساݙا بغیر نبی دے گزارا نہیں۔ میں تعبیر کیا بتاؤں؟ تھوڑا جیہا اپݨے موضوع دے وچ رلا چھوڑاں۔ ساݙا نبی دے بغیر گزارا کوئی نہیں تے نبی دے لنگر وچ کمی وی کوئی نہیں۔ بہت خوب۔ اساں کوں ٻئے در جاݨ دی لوڑ ہے؟ ٻولو تے سہی۔ نہیں۔ ہیں؟ نہیں۔ نہیں۔ اللہ اکبر۔ حضرت عیسیٰ علیہ السلام تے حضرت یحییٰ علیہ السلام شادی نہیں کیتی۔ ٻولو تے سہی نا۔ سبحان اللہ۔ انہاں شادیاں نہیں کی۔ انہاں دا امتی جیڑھے ویلے شادی کرے، اے نہیں آکھ سڳدا کہ شادی میرے نبی دی سنت ہے۔ کیا بات۔ آکھ سڳدا ہے؟ نہیں۔ انہاں دے نبی شادی نہیں کیتی۔ انہاں دا امتی اے نہیں آکھ سڳدا کہ شادی میرے نبی دی سنت ہے۔ تے حضرت سلیمان علیہ السلام کدے مزدوری نہیں کیتی۔ ٻولو تے بھائی۔ نہیں جا کے پتہ نہیں۔ بس ٻولو۔ سبحان اللہ۔ اے غصے میں نہیں نا، قسم کھا دے جو مولوی نہ نہیں بولنا۔ حضرت سلیمان خان کدے مزدوری دے تغاری نہیں چکی۔ بچپن وچ شاہی مل ڳئی۔ داؤد، سلیمان نبی دا امتی اے نہیں آکھ سڳدا کہ عشق مزدوری پیا کردا ہے، میرے نبی دی سنت ہے۔ اوندے نبی مزدوری۔ او یارو، دسو تے سہی، ساݙے نبی دا امتی اگر کوئی مزدوری کرے تاں نبی دی سنت موجود، کوئی شاہی کرے تاں نبی دی سنت موجود۔ اوئے دسو تے سہی، کیڑھا پہلو خالی رہ ڳیا ہے؟ مکارم اخلاق دا نبی مکمل نہیں کیتا، ہر پہلو مکمل کر چھوڑیا۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ او فرما لوگو، میرا نبی تہاݙی ذات کیتے نمونہ بݨ کے آیا نے، اس تے ہر ہر ادا تے عمل کرو۔ کوئی کمی نبی رکھی نہیں، سانوں کسے نبی دی لوڑ ہی کوئی نہیں۔ سبحان اللہ، کیا بات ہے۔ بہت خوب۔ سانوں کسے نبی دی کیا بات ہے۔ بعثت لأتمم مکارم الاخلاق۔ نبی کمی کے رہ ڳئے تاں ٻئے نبی دی لوڑ پئے ڳئی ہے۔ چندری دے پتر آئے۔ ہیں؟ کیڑھا پہلو ہے نبی نہیں کر کے وکھایا؟ ہے کوئی کمی؟ کسے نبی دی لوڑ ہے؟ کوئی دلی گرو جی، غیر تشریح، کسے قسم دا؟ ہاں جی؟ نہیں جی، مولوی جی، او نبی اس معنی نال نبی ہے جو نبی دے دین دا معاون تے ممد ہے۔ جی مجتہد ہوندا ہے، او نبی دے دین دی معاونت کریندا ہے، اس معنی نال نبی ہے۔ میں کہ اچھا، یہ کم بڑا لمبا ہے، ساری دنیا کھلری پئی ہے نبی دی امت، دین بڑا کمزور ہو ڳیا ہے۔ ہک نئے مجدد نبی دی لوڑ سی، او آ ڳیا ہے۔ میں کہ اچھا، جے نبی آخر الزمان کوں اڳلے مجدد معاون دی لوڑ پئے ڳئی ہے، تے جیڑھا اے آیا ہے، اس نوں تاں لوڑ اس توں وی زیادہ ہوسی نا۔ بطریق اولیٰ۔ کیا بات ہے۔ کیوں بھائی؟ بھائی، اگر ساݙے نبی کوں معاون دی لوڑ ہے، اتنے مقامات دے باوجود تہاݙے عقیدے دے مطابق، تے جیڑھا آیا ہے نواں، اونوں وی تاں معاون دی لوڑ ہوسی۔ پھر اس دے معاون نوں، پھر اڳاں قیامت دے تسلسل ہو ڳیا۔ تے جیندی نبوت تسلسل تے موقوف ہووے، محال تے موقوف وی محال ہوندا ہے۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ کم لوڑ کوئی نہیں، کم لوڑ ہے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اللہ اکبر۔ نبی دا ذکر ہے، سبحان اللہ۔ بڑا پیارا ہے۔ تھکدے نہیں ڳئے۔ سبحان اللہ۔ اڳلے تھک ڳئے، پچھلے، اڳلے نہیں تھکے، پچھلے تھک ڳئے۔ سبحان اللہ۔ چلو، میں کم ونڈ لؤ نا، میری بار ہلکا ہووے۔ اڳلے سبحان اللہ کوں پچھلے سارا لئی رہے۔ ونڈیا ویلا کم چنڳا۔ تقسیم ہووے سی نا، ڈیوائیڈ ہووے سی۔ وزن بھاری نہ رہسی کے بندے۔ نبی دے ذکر دے بغیر گزارا نہیں۔ اچھا، ایمان نال دسو، نبی پاک دا جیڑھے ذکر کریے، جیڑھے رنگ وچ کرو، صلوٰۃ و سلام دے رنگ وچ کرو۔ الصلوٰۃ والسلام علیک یا، اس رنگ وچ کرو، جیڑھے رنگ وچ کرو۔ درود و سلام، سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرمایا، جیڑھا میرے نبی پاک دا نام سݨے تے درود و سلام نہ پڑھے نا، او وݙا کنجوس ہے۔ بخیلاں وچ وݙا بخیل ہے۔ فرمایا، زبان تے اگر نبی دا ناں آوے نا، تاں وی درود و سلام نال ہووے۔ تے اگر لکھدا پیا ہے کوئی تحریر ہے، تے تاں وی اتھاں وی درود و سلام نال نبی دے ہووے۔ ایݙوں زبان وی پڑھدی ہووے، اوݙوں ہتھ پیا لکھدا ہووے۔ ٻولو تے۔ دسنا۔ جنہیں نہیں پڑھدے، انہاں کوں چس دا مزہ کیا؟ انہاں کوں گل کرݨ دا مزہ کیا؟ زبان اپݨی لذت حاصل کرے، قلم۔ او پنجے کیوں ہو جائے؟ ٻولو۔ ہتھاں پیراں نال پیا ملیندا جے اچھا۔ ہاں جی، دولت ہتھاں پیراں نال ملیندا پیا۔ نبی دی رحمت۔ جیڑھے لحاظ ذکر کر نبی دا، حضور علیہ الصلوٰۃ والسلام دا نام تے ذکر مبارک کریے، سکون آندے کہ نہیں آندے؟ سبحان اللہ۔ تھلے جیویں ٹھنڈ پوندی ہے کہ نہیں پوندی؟ میں تہاݙے کولوں پچھدا، اگر جاڳدے ٻیٹھے ہو تو مینوں دسو یارو، جیندے نام دے ذکر وچ اے لذت ہے، اوندے دیدار وچ کتنی لذت ہے؟ نه تنها عشق از دیدار خیزد، فساقی دولت از گفتار خیزد۔ جامی آکھدا ہے، عشق صرف دیدار تے ویکھݨ نال نہیں ہوندا، کہیں بندہ ڳلاں سݨ کے کالھا تے چھلا بݨ ویندا ہے۔ ڳالھیں سݨ کے دیوانہ بݨ ویندا ہے۔ اچھا، تے اے میں تہاݙے کولوں پچھدا، اے روہی دا روہیلا ہے، اݨ پڑھ ہے، صرف کلمہ یاد کیتے ہوئے، نماز یاد کیتے ہوئے، قرآن ہی نہیں پڑھیا، مگر نبی دے میلاد دے اتے ترے ترے جانور ذبح کیتے کھڑے۔ نبی دا میلاد ہے جی، عاشق رسول بݨیا کھڑے، نبی دی جان فدا کرݨ واسطے تیار ہے۔ انہیں حدیث تاں پڑھی کوئی نہیں، قرآن تاں پڑھیا کوئی نہیں، کتاباں تاں پڑھیا کوئی نہیں، سیرت پڑھی کوئی نہیں، تے عاشق کیوں بݨے؟ اے علماء دی زبان کوں حضور دی شان سݨ کے عاشق بݨ ڳیا ہے۔ علماء حدیثاں سݨایا، قرآن سݨایا، نبی دی شان سݨائی، اݨ پڑھ چٹا جاہل، او وی عاشق رسول بݨ ڳیا۔ تے جیڑھا بندہ کسے کینڈیڈیٹ دے 500 ووٹ محلے چوں کھرے کر کے آوے، او کینڈیڈیٹ اس ایم پی اے یا ایم ایل اے دے نال کرسی اوندی لڳݨی ہے کہ نہیں لڳݨی؟ تے جیڑھے ویلے ایم پی اے دے دیرے تے ٻاہسی، اوندی کرسی کتھاں لڳسی؟ او کینڈیڈیٹ فخر کریسی کہ میرے 500 ووٹ محلے چ کھرے کر کے آیا ہے۔ اوئے، جیڑھا بندہ تیرے 500 ووٹ کھرے کر کے آوے، اوندی تیرے دیرے تے عزت ہے، تے جنہاں جاہلاں تے اݨ پڑھ کوں حضور دا عاشق کیتا ہے، علماء دا مقام تے عزت دربار رسول کوئی نہیں۔ گری نگاہ نال ویکھݨ والیاں، ٹیڑھی نگاہ نال، گندی نگاہ نال، حقارت دی نگاہ نال علماء نوں تکݨ والیاں، میرے آقا قیامت والے دن، ٻیٹھے جاڳدے ہو سو ڳئے۔ اللہ کرے قوم جاڳ ونڄے، ستی پئی۔ اہل سنت سارے جماعتاں دی ماں ہے۔ اتھوں سارے نکلے ہیں۔ ہیں جی؟ جے you کتھوں بݨی ہے؟ اہل سنت ہے بیس۔ دعوت اسلامی کتھوں بݨی ہے؟ اہل سنت۔ منہاج کتھوں بݨیا ہے؟ سنی تاریخ کتھوں بݨی ہے؟ اے ہور ڳالھ ہے، اڄ ہݨ دکاناں سج ڳئے ہن، اسیں بریلوی نہیں آکھاندے، ٻولو تے صحیح۔ لوڑ کوئی نہیں۔ اوئے تینوں بریلوی کون آکھدا ہے؟ پہلے بریلوی والے دا عقیدہ تے رکھ نا۔ ہاں۔ تیکوں بریلوی کون سݙیسی؟ پہلے اعلیٰ حضرت دا عقیدہ تاں رکھ نا، امیر معاویہ کوں تے نہ بھونک نا۔ سبحان اللہ۔ سرکار مدینہ جݙاں قیامت والے ݙینہہ حوض کوثر تے کھڑے ہوسن، جام پیالے بھر بھر تے امت پیاسی کوں۔ شہید آیا، نبی پیالہ بھر کے ݙیسی، غازی آئے گا تے پیالہ بھر کے نبی ݙیسی۔ آکھو نمازی تے سخی آیا، نبی پیالہ بھر کے ݙیسی۔ جݙاں کھڑی تے تݙی تے چٹائی تے ٻہݨ والا عالم دین، نبی دی حدیث پڑھاوݨ والا آیا، نبی پیالہ رکھ ݙیسی۔ اپݨے ہتھاں نال ٻک بھریسن۔ حوض کوثر دے پاݨی دا ٻک بھر تے فرمیسن، آ وے عالم دین، اڄ پیالے نال نہیں، نبی دے ہتھاں نال پی، لب رکھ نبی دے ہتھاں تے۔ دنیا تیکوں حقارت دی نگاہ ݙیکھدی رہ ڳئی ہے، او گری نگاہ نہ ݙیکھدی ہے۔ توں بڑا مغموم تے جناب مایوس ہوندا ہاویں۔ اڄ تاتی کر تیری سک نہ لہوے، محمد دے ہتھاں توں منہ نہ دھو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت، جشن عید میلاد النبی۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ لبیک، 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 لبیک۔ نعرے سݨے، ݙاڈھے سݨے، پر لبیک دے نعرے، لبیک دے نعرے ہوندے، ووٹ ہک نہیں ہوندے۔ اساں باقی ڄاݨدے اور نعرے کوں ڄاݨدے۔ ٻیٹھے ہو؟ ݙو نمبر عاشق۔ اندروں کرتے بازو۔ نعرے ساݙے تے ووٹ۔ تہاݙے پاسے دی ڳالھ کوئی نہیں، میں اپݨے علاقے دی ڳالھ کر۔ او پہلے اندر ٻاہر ہے، برابر کر، پھر نعرہ ماریں۔ اندروں کجھ ہے، ٻاہروں کجھ ہے۔ سنیاں کوں دھوکے واسطے نعرہ مرینا ہے۔ ہٹو نعرہ مار، ٻولو تے صحیح۔ سبحان اللہ۔ بڑے نبی پاک دے ذکر دا مقام ہے۔ ہر کوئی فدا ہے بنت کے دیدار۔ سبحان اللہ۔ جس وقت خدمت میں ان کی ابو بکر، عمر، عثمان اور علی، اس وقت رسول اکرم کے دربار کا عالم۔ کیا بات ہے۔ جی۔ جی، جی۔ پہلے اس واسطے تھوڑی برکت نے ڳالھ کر چھوڑی ہے۔ اللہ اکبر کبیرا۔ کیا مولوی آہدا ہے؟ اگر بالفرض بعد زمانے نبی کوئی نبی آ جائے تو حضور پاک کی شان میں کوئی فرق؟ اللہ اکبر۔ استغفر اللہ۔ ابن پچھواں، خاتم النبیین، آخری نبی۔ خاتم النبیین، آخری نبی۔ اے آخری حقیقی معنی وچ ہے یا مجازی معنی وچ؟ ہے جی؟ اگر حقیقی معنی وچ تے حقیقی معنی وچ تعدد ہوسی، آخری راہسی وا۔ اگر خاتم النبیین، آخری نبی، حقیقی معنی وچ ٻئے دی گنجائش، گنجائش تاں نکلسی جے اگر مجازی معنی وچ، عرفی معنی وچ لے آوے۔ تے مجازی معنی ناقص ہے، حقیقی معنی کامل ہے۔ محمد دی ختم نبوت کامل ہے یا ناقص ہے؟ پتہ نہیں جاہل دے پتر صاحب کتھوں مدد لڳ ڳیا۔ ان اللہ علی کل شیء، اللہ ہر شے تے قادر ہے جی۔ اچھا، ساݙے مولوی بے ادبی نہیں، جناب، کسے ہمارے مولوی بے ادبی نہیں کی ہے۔ اس نے کہا، بالفرض اگر کوئی بازمان نبی آ جائے تو خاتمیت محمدی میں فرق نہیں آئے گا۔ وہ بالفرض ہے نا، فرضی طور پر کہا ہے۔ تو فرضی طور پر، اپنا فرضی طور پر تو جزئی بھی کثیر پر سچی آ سکتی ہے۔ فرضی میں کیا محال ہے؟ بالفرض کا ہے، وہ بے ادب کہاں سے ہو گیا؟ اسے کہا، بیٹے، یہ کسی اور کو جا کے چکمہ دے۔ جو کلی فرضی ہوتے ہیں، اس کے افراد خارج میں نہیں ہوتے رہتے، ذہن میں ہوتے ہیں۔ ادھر کہتے بعد زمانے نبوی، پھر کہتا کلی فرضی۔ ایہو جیہا پاگل ہی بہت ہے۔ کلی فرضی دے وجود خارج ہے، افراد خارج ہے۔ اللہ اکبر۔ میں اگر کہوں بالفرض اس مولوی کا اور باپ بن جاتا، ایک اور باپ ہوتا بالفرض۔ بے ادبی ہے یا کوئی نہ؟ بولو تو صحیح۔ کئی مثالاں میں ہݨ کر کے سبق پڑھاوݨ لڳے۔ ہیں جی؟ خواص تھوڑے نا، عوام زیادہ ہے۔ خواص کوں راضی کرݨے سے عوام کوں بے ذوق نہ کرو۔ بہرحال، نبی دے ذکر دے بغیر گزارا نہیں۔ جیندے ذکر اچ لذت ہے، اوندے دیدار اچ لذت ہے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اللہ اکبر۔ حضرات محترم، دیدار مصطفیٰ کی لذت۔ کیا پوچھتے ہو نبی کے دیدار کی لذت؟ یہ حقیر اور خوب، اچھا، بدصورت اور خوبصورت، قسموں قسم دا رنگ و رنگ متنوع۔ اے عقل دے نال پتہ لڳدا ہے جو اے چیز سوہݨی ہے تے اے چیز سوہݨی۔ حسن دا پتہ ذوی العقول کوں لڳدا ہے۔ عقل والے تسلیم کریندن کہ سوہݨی شے کیڑھی ہے۔ جانور غیر ذوی العقول، عقل کوئی نہیں، اوکوں پتہ ہی نہیں ہے سفید رنگ ہے یا کالا رنگ ہے۔ اوکوں پتہ نہیں ہے بندہ کون ہے، مالک دا ایک پوتا تے ایک صورت مورتی نظر آندی ہے اوندی اکھ اچ۔ اوکوں علمیات کوئی نہیں، ذوی العقول کوئی نہیں۔ او یارو، حسن دا امتیاز، نکھیڑا، نکھار عقل دا تقاضا ہے۔ مصطفیٰ دا او حسن ہے کہ اتھاں دے جانور وی فدا ہو ڳئے۔ سبحان اللہ۔ کیا بات۔ سبحان اللہ۔ جانور ہے۔ نبی دے وصال دے بعد آپ دی ݙاچی مبارک ٻہہ ڳئی، گھاہ نہیں کھاندی، پاݨی۔ فراق مصطفیٰ۔ صحابہ کرام بڑے رونے نبی دے وصال تے، اس واسطے نہیں رونے کہ نبی پاک فوت ہو ڳئے۔ اس واسطے روندن کہ نبی دے پردہ، نبی تاں اونویں حیات ہے۔ بے شک۔ ہیں جی؟ بے شک۔ انبیاء کو بھی موت آنی ہے، بس ایسی کہ فقط آنی ہے، اور اس کے آن کے بعد ان کی حیات مثل سابق جاودان ہے۔ بے شک، بے شک۔ اے ساݙا عقیدہ ہے۔ ہک لحظے واسطے نبی تے موت ضرور آئی ہے، اوں لحظے دے بعد ساݙا نبی اونویں زندہ جیویں پہلے ہا۔ ٻولو تے سہی نا۔ ساݙا عقیدہ ہے۔ حدیث بخاری مسلم اٹھاؤ۔ علماء کرام کہتے ہیں، مدرسین علماء ہیں۔ یہ سارے مفتی منظور احمد صاحب دی بہار ہے۔ اللہ ان کی قبر کو روشن فرمائے۔ حضرت جبریل علیہ السلام نبی پاک دی بارگاہ آئے، عرض کیتونے، حضور، ملک الموت دروازے دے ٻاہروں کھلوتا ہے، اجازت پیا منگدا ہے، اجازت ہووے تاں لڳا آوے، جے اجازت نہ ہووے تاں واپس۔ سبحان اللہ۔ آپ فرمایا، میکوں اپݨے مولا لم یزل رفیق اعلیٰ دے ملاقات دا بڑا اشتیاق ہے، بڑا شوق ہے، میں رب نال ملݨ چاہنا۔ ملک الموت نوں آکھ اندر آ جاوے، میں حاضر ہاں۔ جݙاں ملک الموت نبی پاک دے روح مبارک کوں حاصل کیتا ہے، عرض کیتی، مولا، ہݨ حکم فرما، اس روح دا ٹھکاݨا تے ݙس ݙے، اگر حکم ہووے تاں جنت وچ جا کے رکھ ݙیاں۔ آواز آئی، ملک الموت، اے جنت مصطفیٰ دے غلام بلال دا مقام تے ہو سکدا ہے روح محمد دا مقام۔ یا اللہ، اگر اجازت ہووے تاں اینکوں تیرے عرش تے جا کے رکھ ݙیواں، عرش ٹکاݨا بݨا ݙیواں۔ فرمایا، نہیں، نہیں، ملک الموت، معراج دی رات نہ ویکھیا ہاوی کہ عرش تے نبی دے جوڑیاں دے تلے آئی۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اللہ، پھر مینوں ݙس تے سہی، ایہدا ٹھکاݨا کتھے؟ اللہ فرمایا، ملک الموت، سݨ کے میں نبی پاک دے جسم اطہر کنوں وݙی شے کوئی لطیف بݨائی کوئی نہیں۔ حضور دے جسم اطہر توں کوئی الطف لطیف بݨائی کوئی نہیں۔ اینوں جتھوں لے آئی اتھے واپس رکھ ݙے۔ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے۔ ساݙا نبی۔ ہاں جی، مولوی صاحب، میں کیا ہے؟ کی پیڑ پے ڳئی ہے تینوں پھر؟ اے نبی دا وصال ہو ڳیا، تساں ارمان نہیں نہ کریندے، افسوس تے غم نہیں کریندے، تے خوشیاں تے لڈو تے گلاب تے زردے تقسیم کریندے ہو۔ میں کیا ڳل سݨو، اے بندے دا پترا، او تیرا کوئی ٻیا نبی، ساݙا نبی حیات ہے، ٻولو تے سہی۔ اساں حیات النبی دے قائل ہیں۔ ساݙا نبی زندہ ہے۔ ہݨ تے لڈو کھاوݨ جائز ہے، تقسیم کرݨ۔ ہیں جی؟ ونڈیسو، جھنڈے چیسو، خوشی کریسو، نبی دی آمد اظہار مسرت کریسو۔ کرائے۔ جے پاکستان دا جھنڈا لاوݨ جائز ہے تو مصطفیٰ دے میلاد والا جھنڈا بھی لاوݨ جائز ہے۔ اچھا، میرے کو سمجھ نہیں آئی نا انہاں دے فلسفے دی، انہاں کوں فکر ہی کوئی نہیں آندی۔ بھئی جتھاں موت ہو ونڄے، مر ہو ونڄے، فوتگی ہو ونڄے، سوگ واسطے، تعزیت واسطے شریعت نے کتنے ݙینہہ رکھے؟ ترے۔ ہیں جی؟ چوتھے دن چلے جاؤ اپݨے کاروبار، دکان کھولو، نوکری تے جاؤ۔ ایویں ہے کہ نہیں بھائی؟ ٻولدے نہیں، سر ہلا ݙیو، کوئی نہیں۔ جب عام فوتگی تھی ونڄے، دنیا توں چلا ونڄے بندہ، ترے ݙینہہ سوگ دی اجازت۔ تے نبی پاک کوں 1400 سال ہو ڳئے، انہاں دا سوگ حالی ختم نہیں ہویا۔ ٻیٹھے ہو؟ آہدے سوچ بݨاؤ، ارمان کرو۔ پتہ نہیں کیڑھے لیے آ ڳئے، میں تو سمجھ نہیں آندی بس۔ نبی دی آمد تے سب خوش ہیں۔ کوئی عیسائی اپݨے عیسیٰ نبی دی ولادت دا یوم 25 دسمبر نوں عید منا چھوڑے۔ مرزائی اپݨے لعنتی دا یوم مناوے تے اساں اپݨے محمد حق نبی دا نہ یوم مناواں؟ خوشی کیتی کر، میلاد منایا کر۔ ہیں جی؟ برکت ہے نبی دے ذکر وچ۔ ہاں، حضور دے نام وچ۔ سرکار فرمائے جتھاں ترائے بندے میرے نام والے گھر وچ موجود ہیں، اللہ دی رحمت دے فرشتے اوں گھر دا پہرا ݙیندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ فرمایا تسموا باسمی، بتسمیتی۔ فرمایا میرے نام نال اپݨے اولاد دے ناں رکھے کرو، فائدہ ہوسی۔ قیامت والے دن او مجرم آسن، اللہ فرمائے جنت ݙیو، حساب ہی کوئی نہیں۔ اچھا، او مجرم خود پچھے، اے اللہ، اساݙا عمل تو کوئی نہیں۔ عمل تو ساݙا کوئی نہیں، ساکوں جنت دا کیویں حکم مل ڳئے؟ ساݙے پلے تاں کجھ کائے نہیں، تے جنت دا حکم تیں ݙے ݙتا ہے۔ فرما، تہاݙے پیو ماں نے تہاݙا ناں ہی محمد رکھیا، میں نبی دی عزت نال چھوڑی۔ اچھا، کجھ تھوڑا جیہا اڄ دے نوجواناں کوں ایویں جھٹکا ݙیواں چا۔ ہاں؟ اچھا، میں انہاں کوں پچھدا، نویں نویں شادی تھی، ویلھا انہاں کوں پتر ݙیوے پہلا پہلا۔ تے اے ݙسو کہ بھئی ناں وݙے فلمی اداکار دا رکھیں۔ اگر بیٹی ہووے تاں کہیں فلمی ڈانسر دا ناں۔ اچھا، میں تہاݙے کول پچھداں، پتر دا ناں جو بلاول رکھے، بخشیش پوسی؟ بیٹھے بیٹھے ٹر ڳئے، بیٹھے۔ نہیں بیٹھے۔ تہاݙا آپریشن پیا تھیندے، تہاݙا عرس پڑھدا پیا، تاں نہیں پاندا پیا۔ یا تاں ممبر تے نہ ملاؤ، ہم کھری کھوٹی سݨنی پوسی۔ کیا بات ہے، سبحان اللہ۔ رات تھی ودے بھاویں۔ سبحان اللہ۔ میرے کوں دعوت مولانا نور احمد صاحب کیتی ہے، تساں کہیں کے۔ کیا بات ہے۔ یا انہاں دی کمیٹی کیتی ہے، ہیں سئیں؟ تساں کیا کریسو بھلا؟ نہ سݙیا میرے کوں، بس ایہو کجھ۔ پر ہݨ تاں سݨو، ہݨ تاں پھسے ٻیٹھے۔ نہ میرا ناں نہ تے من قضا تے۔ جیویں آئے ٻیٹھے وے۔ تساں خوشی نال مولوی کوں سݨدے وے؟ نہیں وے۔ جمعہ دے آسن۔ Fix time. ہیں؟ Fix time. اچھا، اعلان تھی ونڄے، اے کیڑھا چوک خریدنی ہو؟ تھلی چوک۔ اچھا، اعلان تھی ونڄے سویرے 6 وڄے تھلی چوک تے حکومت 20 کلو دا اٹا تھیلی دا تقسیم کریسی۔ قطار کیڑھے ویلے لیسو؟ 5 وڄے۔ سویلے 5 وڄے اٹھیے۔ 5 وڄے، رات دے 3 وڄے لڳی۔ تھلی چوک تے بھی اٹا چلݨا ہے۔ ویسے حکومت ݙیندی نہیں، میں تاں ݙیسی۔ اے بالفرض ٻیٹھا میں آہداں کہ تہاݙے اوہے داݨے نہیں کھلدے، ٻولو تاں سہی۔ ہاں جی، جے خوشی بھی کھا ڳئی۔ اگر اعلان تھی ونڄے کہ بھئی اتھاں اٹا چلسی، کوئی ٹرسٹ والے آ ونڄن، برکاتی ٹرسٹ آ ونڄے، کوئی جناب رضا ٹرسٹ آوے، بھئی اساں کوئی تھیلے اٹے دے چلاوݨے، تے 6 وڄے چلیسوں، قطار کیڑھے لڳسی؟ تے جمعے دے کیڑھے ویلے آندے وے؟ ٻیٹھے وے؟ اوندی وجہ ہے نا، لوک اٹے دی لوڑ ہے، دین دی لوڑ ہی کوئی نہیں۔ لوک اٹے دی لوڑ ہے تے دین دی۔ تساں سمجھا ہے کہ اٹے دے بغیر تاں گزارا نہیں ہوندا، دین دے بغیر گزارا ہو۔ اللہ اکبر۔ جیڑھی قوم دا ذوق تے ظرف ہووے، قوم دے افسوس نہ کریجے۔ علماء کوں دوری دا نتیجہ ہے۔ روزانہ میرے کول فتوے آندے۔ ہفتے وچ، اگر مہینے وچ 10 فتوے آون نا، نو طلاق دے ہوندے۔ 10 فتوے میں ݙیواں تاں او ہک وراثت دا یا کوئی ٻیا مسئلہ آ ڳیا تاں، نہ تاں نو طلاق دے۔ طلاق کثرت نال واقع تھیندی پئی ہے۔ میں صرف غصے وچ ݙتے تے خوشی نال ہی تو ݙیندے۔ میں تے ݙراوݨ واسطے ݙتے ہیں۔ لفظ صریح ٻولݨا اور مذاق تے اوندا بے معنی، پتہ نہیں کتھوں۔ وجہ کیا ہے؟ علماء کوں پرے ہیں، دین کنوں دور ہے۔ اگر علماء دے قریب ہوندا تاں پچھدا، میری مجبوری ہے، میں چھوڑاں تاں کیویں چھوڑاں؟ کیا بات ہے۔ علماء طریقہ ݙسیندن کہ اگر مجبوری ہے، چھوڑ ایں طریقے نال، ہو سڳدے کل کوں مہینے ݙو مہینے عقل آ ونڄے، تاں کہ واپسی وی ہو ونڄے، ٻولو تاں صحیح۔ جے نہ آوے تاں ٻئی جا تے نکاح کرے، اوندی مرضی، خوشی نال کرے، واپس آوے تے آ سڳے، گنجائش رکھ چھوڑیے، ݙوہائیں پاسے لمبے کر چھوڑن، او چلی جاوے، ٻئی جا نکاح کرے، چاہے واپس آ ونڄے، ولا وی گنجائش۔ علم کنوں دور ہے۔ میں بچہ کہ جی میں اسی طلاق ݙے ٻیٹھاں سیدی صاحب، میں کیہا کیا ہے؟ کتنی واری؟ بس اٹھ نو واری آ۔ میں کیہا بھائی میں کجھ نہیں پڑھدا۔ تو شاہ صاحب کہنے قبلہ، شاہ صاحب نے آکھیا کیا ہے؟ انہاں کجھ نہیں پڑھدا۔ مفتی محمد پر سے انہاں کے کجھ نہیں باہر جاؤ۔ چپ کر ویندا پیا، ابو کھلی چپ ایں پاسے ڳیا تے ابو ہک کھڑا ایویں اوور لوڈ ݙاڑھی والا۔ کوئی پتہ نہیں، ایں کھڑا کرے تے پتہ نہیں نماز کھڑا پڑھدے یا کہ کوئی ٹریفک مین ہے جو تساں کھڑ ہونے دے کے وجہ۔ کیا بات۔ میں کیہا پتر کیوں مونجھا ہیں؟ میں کیہا میں آکھ ٻیٹھاں، شاہ صاحب کنے ڳیا، میرے قاضی صاحب کنے ڳیا، سیدی صاحب کنے ڳیا، شاذلی صاحب کنے ڳیا، انہاں کوں کجھ نہیں پڑھدا۔ انہاں آکھیا، میں لکھ ݙینا، کتنی واری آکھیا، 100 واری آکھے تاں نہیں تھی۔ انہیں آکھ پکی ہے۔ اوئے مولوی صاحب، کیا کھڑا آ ڳئی؟ لکھ ݙیساں، لکھ کی ݙیساں، حدیث نہیں کہ۔ او بچے جیونی۔ اللہ تیکوں آباد رکھے۔ کہ مرے سیدی میرا تو جھگا ماری ٻیٹھا۔ اللہ ہی پروفیسر زندہ رکھے، میرا جھگا پڑے دے۔ انہاں کے 100 واری آکھ، 1000 واری آکھ نہیں تھی۔ ہک شرط ہے، او کہندے ݙسو کہ ایں کرݨا پوسی۔ ٻولو تو صحیح۔ کہ ایں، توں آکھ جناں مرضی نچا ݙے لیا۔ ٻولو تو صحیح۔ جیویں آکھے میں کریساں۔ بھلا تھیوی، میرا جھگا بچا چھوڑ۔ تو میں جو اتھوں گزریا، او میں کیہا پتر، او تو پرسوں والا نہیں؟ اے تینوں کی ہو ڳیا؟ او جاؤ جا کم کر سیدیا۔ کیونکہ میرا جھگا برباد کرݨ لڳا سی۔ اللہ بچے زندہ رکھے، پروفیسر صاحب، ٻولو تو صحیح۔ اے مفاد ملدا ہے، دین کوں مفاد دی خاطر استعمال کردے ہو۔ غیرت اسلام مک ڳئی ہے۔ تہوں تو برکت کوئی نہیں۔ جب دین مصطفیٰ، اللہ اکبر، صحابی رسول دے پتر بیمار ہے۔ بس ڳل آخری، مینوں پتہ لڳ ڳیا، ہݨ توں بالکل تھک ڳیا۔ سبحان اللہ۔ اے پتہ نہیں مسجد دی کوئی رحمت ہے، کوئی برکت ہے۔ شادی ہالے تو 3 3 گھنٹے ٻیٹھے رہندے ہو روٹی دی خاطر، اتھے گھنٹہ وی نہیں برداشت کردے۔ سبحان اللہ۔ پتر بیمار ہے، صحابی رسول، نماز the time ہو ڳئے۔ بھلا ہووے گھر والی توں اپݨے پتر دا خیال کر تے میں نبی دے پچھے نماز ادا کر لواں۔ صحابی کن ولائی، بچہ انا للہ۔ بی بی نے کپڑا تاݨ کے رکھ ݙتا۔ گھر دی کنڈی اندروں لا چھوڑی تے اللہ دی نماز ادا کر تے ٻہہ ڳئی۔ صحابی نبی پاک دے پچھوں نماز پڑھ کے آیا تے دروازہ بند ہے۔ دستک ݙتی، کون؟ میں گھر دا مالک۔ فرمایا، دروازہ تاں کھولساں، پہلے مسئلہ ݙس۔ جیہو جیہا مسئلہ پچھیں، میں نبی دی صحبت یافتہ، ہر مسئلہ مینوں پتہ ہے۔ اے ݙس کہ اگر کوئی ذات، کوئی شخص تیرے کول کوئی امانت رکھے، پنجاں چھیاں سالاں بعد او امانت واپس لا لوے تاں کیا کریسیں؟ فرمایا، میں شکر کریساں، امانت امانت والے کول پہنچ ڳئی، نفل پڑھساں، اللہ دا شکر ادا کریساں۔ آپ نے دروازہ کھولیا، فرمایا، پہلے نفل پڑھ، خدا 5 سالاں دی امانت واپس لے لئی ہے۔ اے شریعت دے صبر، استقامت، فائدہ ہے نا اسلام۔ حضور دی شریعت نال اے تے نبی دی صحبت دا اثر آ، علماء دی صحبت دا بھی اثر ہوندا ہے۔ اگر عطر فروش دی دکان تے ٻہہ ونڄو، نہ لوو عطر، خوشبو تے مفت جاسی نا۔ تے جے لوہار دی دکان تے بٹھی تے ٻہہ ونڄو، کم بھاویں ٹکے دا نہ کراؤ تے کپڑے سنوا کے آؤ، کپڑے جل ویسن۔ او علماء کول ویسو، ہݨ تے پتہ کوئی نہیں۔ میں ملتان شریف پورے دورہ تفسیر پڑھاوݨ ڳیوں، تے او رمضان شاہ صاحب ہے، تے او تن چار ٻڈھے ٻڈھے بابے بندے آ کے ٻیٹھ ڳئے۔ او میں پچھیا، شاہ جی، او انہاں نوں کی سمجھ آݨی ہونی ہے میری ڳل؟ میں تے تفسیر لکھاوݨی ہے، سوال کرنے، جواب لکھواوݨے، انہاں بابیاں نوں سمجھ نہیں آݨی۔ انہاں آکھیا جی، پڑھݨ نہیں آئے، اے صرف اس واسطے آئے جو حضور دا دین پڑھایا جا رہیا، قرآن دی تفسیر، تے اسی 5 منٹ ٻہہ جائیے، خدا دی رحمت دا چھٹا ساݙے اتے وی آ جاوے۔ کیا بات۔ بہت۔ صحبت علماء دے قریب بیٹھے کرو، علماء دے نیڑے ہوسو، فائدہ ہوسی، دین بچ ویسی، ایمان بچ ویسی۔ بہرحال نماز پڑھدے ہاں۔